بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا اس ذات نے ناں نال جڑا دلاں نے راز بخوبی جاننا آ۔ امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال تساں گزارنے وی ہوسو۔ کشمیری ولاگر حاضر ایک دفعہ پھر ایک نیا خوبصورت جا ولاگ کنی تے۔ جی بھینو بھراؤ، اج کشمیری ولاگر نی طرفوں اساں دو موجود ہیں، ساڑا تریا بندہ ابو کڈ می سنو، زیادہ تر اے بھائی ہور می سنے۔ تساں اے نہ آخیا اج کل آیا تے جان جانی ماڑی چھڑکی جاسی، میں اے بھائی ہور زیادہ می سنے، بیاہ برے کم کاج ہونے نہ کیتا، اج اے ہے کہ پاپا جلا ہوئی رہسی نا انہاں نا، پھر میں پوچھساں۔ اجا نہیں۔ چلو جی، اساں ڈھیکنے آں اس ساڑے کی وی۔ تے باقی ہے کہ عرفان صاحب آلریڈی ڈڈیال ہے۔ تے اج اساں ایک ہور افطاری ہے، ساڑے ایک بہت ہی پیارے دوست ہن، نویں نویں تھے دوست بنتے ہن۔ تے ٹک ٹاک پر زیادہ لوک انہاں کی جاننے ہوسن۔ تے انہاں اج افطاری رکھی ہوئی دوست صاحب واسطے مین ڈڈیال ہے۔ تے ڈڈیال جانا ہے تے عرفان بھائی آلریڈی پہلے موجود تے انہاں کی جوائن کیتا انہیں۔ نہیں، کئی دفعہ اس طرح ہونا کہ جتھے کوئی تکنے نو پکا ہو، پہلے پہنچی جانے۔ واری مکانے ہو دو دھیاڑے پہلے نہیں۔ ٹھیک ہے، رہنا نہیں ہوئی۔ نہ، نہ، اوہ واری مکانے ہو۔ چلو، خیر ہی۔ عرفان صاحب ویڈیو تک سندا آپ جواب دینے رہسن۔ دینے رہسن۔ تے باقی لیٹ ہونے پے آں جی، تے فٹافٹ جلنے آں۔ تے عرفان صاحب آلریڈی دوست احباب نال موجود ہے، تے جلی تے تکنے آں کیا سین ہے۔ جی تے بھیناں تے بھراؤ، ڈڈیال پہنچی آئے ہاں۔ تے ملک صاحب ہوراں نی دکان ہے بند ہی۔ تے ہن گئے سفیر بھائی، کیا ہے کوئی؟ ملک صاحب نی دکان تے بند ہے۔ تساں افطاری پر آیا سے پکی گل ہی؟ جی بالکل۔ افطاری پر آیا سے؟ ضرور، ضرور۔ دکان بند کری گیٹ ہی گھر۔ دکان بند کری گیٹ ہی، ہن اساں کیا اگلے افطاری لوگ گھر بنانے، کھانا تے نہیں کھانا۔ گھر آنا سی کوئی نہیں پتا۔ پتا کہ پورا گینگ آنا۔ چلو گینگ نے سب بندے نال رابطہ کرنے آں تے ملک صاحب نا گھر پتہ کرنے آں۔ اتھے آواز آنے گلا آ نہ پیا۔ سربراہ ہم ہی بنایا نے۔ ہاں، تساں ہی بنایا نا سربراہ جی۔ اچھا، انہاں نے سربراہ کیا مطلب آ؟ میں گھروں نہیں آخنے سربراہ، تو کیا آخنا؟ نہیں، میں پتا، تساں آخیا پہلے سیانے بانے بندے ہو تساں۔ نہیں، پاپے، ٹھیک ہے۔ اس بارے تساں پر ذمہ داریاں لائیاں کہ احساس ذمہ داری تساں کی ہے؟ سر، ماڑے آلریڈی ہیں، تساں ذمہ داریاں نے بوجھ لے، چھو جے تساں پتہ لگا ہے، اساں پر بہت ہیں، اساں پاپے سارے زیادہ ماڑے پر ہی ہیں۔ کڑیاں؟ جی، بہت زیادہ۔ کڑیاں؟ بہت زیادہ۔ وہ تو بڑی ذمہ داری اپنی ہے نے۔ بڑے بھائی جانا ہی شامی مڑی سے۔ ہن اے ہے کہ لمبی بحث ہوئی گیا، ہن ملک صاحب نا پتہ کرنے ہیں کہ انہاں نے گھر کیڑی سائیڈ پر ہے۔ بھینو تے بھراؤ پہنچی آئے ہاں بالآخر نیو فاطمہ تو دوہرا ماٹر ہائی سکول۔ سارے دوست احباب اتھے موجود ہیں، ملک صاحب نا گھر آنے پہ اتھے نال ہی اگر ہے۔ اگے جلو، جلو، جلو۔ ہر اللہ پاؤز کرے، ڈرنا ہے۔ سوٹ چاہے پاپا کتنے خریدے ہیں بھائی؟ میں ہاں کوئی منگنا چاہیے۔ میں سوٹ کتنا تو ہم سوٹ چیک کراؤ جی، بس شاپنگ کیتی نا۔ آپا تے کیتے، آپا تے کاکے تے بھی کیتے۔ جے اپنا کیتا ہوا تے کاکے نے سوٹ کیتا۔ کڑا کاکا؟ بڑا کاکا۔ میخائیل۔ آخر عثمان۔ میخائیل، میاں میخائیل۔ اے کپڑے سارے پائی رو، پھر اج کڑا لے وے۔ کڑے؟ انہیں کرو یہ سوٹ ہی کیا لبنا ہے؟ شادی شدہ ہے نا تو۔ شادی شدہ ہے نا؟ شادی شدہ نے میں آنا۔ شادی کرنے ہفتے کی دو سوٹ زیادہ نہیں۔ دو۔ باوی دو دن پیا۔ بڑے بزرگ ووٹ دے رہے ہیں، بعد میں پی ٹی آئی جائیں گے۔ اساں کول پی ٹی آئی۔ بھائی، اساں انہاں نے خاندان کی ووٹ دیتے۔ پکی، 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 کلنے پکے۔ بابے، کیاں کلنے سی ہو؟ سر، اے لوٹے، میں لوٹا کچھ کیا ہے، میں تھوڑا ایکسپلین کروں۔ اے جڑا ایک گروپ ہے، چھوڑے دوئے جے، میں بڑے بزرگ سنے جو اساں کول نہیں گیا، اساں چوہدری فیملی چ بابا۔ نہ، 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 چوہدری فیملی چ، چوہدری فیملی۔ فیملی دی گل آ گئی۔ نہ، نہ، ووٹ ہوا دینا پیا، ووٹ اسے دینے پیا۔ کچھ کی؟ اظہر صادق، پہلے جو یوسف صاحب جوڑا اظہر صادق ہے۔ کس نوں لکھی سو؟ کڑے کی؟ او بھائی پیپلز پارٹی گیا سا، او لوٹے نہ بننے نہ ہمیشہ۔ اساں اسا جماعت رہے ہیں۔ سر، ہماری گل سنو۔ آزاد کشمیر نے جتنے بڑے سیاستدان بنتے ہیں، انہوں نے سامنے عثمان کے کھڑا کری، انہوں نے آپ کو ہے کوئی جھنڈے نہ جھنڈا، ٹھیک ہے؟ گاڑی کے جتنے بھی ہوتے ہیں، ترقی تو پہنچ گئی۔ یہ دوسرا نمبر سوٹ کپڑے نہ دینے ہوئے۔ سب سے بڑا مال۔ راجہ صاحب دی گریٹ۔ راجہ صاحب دی گریٹ۔ ویلکم جی، ملک صاحب دی گریٹ۔ راجہ صاحب، ملک صاحب۔ بسم اللہ۔ ٹھیک ہو؟ ورنہ صاحب، کتھے آ؟ بھائی صاحب، گڈی دے۔ او ماشاءاللہ۔ گڈی دے، گڈی دے۔ اور کنیاں جڑیاں؟ میں گپ شپ مارنے ہیں، پھر باقی ہے کیا؟ جی، آ گئے جن کا تھا انتظار۔ ملک صاحب۔ جی۔ نہ، نہ۔ وعلیکم السلام۔ گفٹ آیا، گفٹ ادھر۔ آپ کے لیے گفٹ لایا گیا ہے۔ لولی گروپ کی طرف سے۔ لولی فرینڈز۔ کے وی گروپ، کے وی گروپ شامل ہے لولی وچ۔ ضم ہوئی گئے ہن دوئے۔ کوئی کیا کیتا ہے جی؟ نہیں پسند۔ ابے، کوئی نہیں مسئلہ۔ نہ، نہ، کوئی مسئلہ، واپس کی نہیں جائی سکتے۔ ایہہ گل ہے، فلیور نہ پسند آیا، چینج کری کنا۔ باقی عثمان صاحب سردار کی کرسی پر۔ عثمان بھائی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جچنے، جچنے ہو، جچنے ہو۔ میں نا کہ اس کرسی پر جچنے ہی تساں ہوتا ہے۔ میں اس کرسی پر آنے جچنا۔ اچھا جی، گل اس طرح نی ہے کہ میں اندازہ لایا یوٹیوب نی کیسے تکو، اچھی کسا نے گھر بہنے، دیکھو۔ ویڈیو اپلوڈنگ شروع۔ اے دیکھو، اپنے اپنے فون لگے ہوئے، ویڈیو اپلوڈ۔ جی بابے۔ جدھروں بندے نا روزگار آنا، بندہ اس کمے نا سنسیئر ہونا ہے۔ نہیں، یہ نہیں، کوئی کسا نے گھر نہیں، بہت اتھا یہ لگے رہو۔ گھر آیا، انہاں نا بھی یہ کم ہونا، جی ساڑے گھر جانے۔ اس میں کوئی گلہ نہیں۔ عثمان صاحب نی پجی کنے آ، پھر اساں چھوڑی دینے آ۔ کیا، ثاقب بھائی؟ سر جی، میں تے ایک گل بانا، یوٹیوب پر اچھنے سے بعد نا، ہن تساں کی بندے بھی اوہے جے لبھنے جڑے تساں نے زندگی جڑا ملے ہونے۔ اور نہ تساں ایڈیٹنگ پر مائنڈ کرنا لگے، نہ تساں ولاگنگ پر مائنڈ کرنا لگے، نہ تساں ایڈیٹنگ پر مائنڈ کرنا لگے۔ کتنے دفعہ میں ماسٹر یا تساں ماسٹر زیادہ تر ہونا ہاتھ کہ بالفرض بہت لیٹ ہوئے ہیں، سویرے نے دو ترے ہوئے، کتنے دفعہ اس طرح ہویا۔ ہاں۔ تے یقین کرو، جب تک ویڈیو ایڈٹ نہیں ہوئی، اپلوڈ نہیں ہونی، اساں پاویں میں جنگل کدے کھلتے۔ لیکن اساں دوئے سمجھنے ہاں، ہن مائنڈ کوئی نہیں۔ بالکل یہ چیز ہے۔ کمپنی ہے، فالتو بندے ہیں کہ چلو ہر جگہ ہونا ہے، لیکن پھر بھی ٹھیک ہے۔ آہستہ آہستہ ماشاءاللہ جی سامان اچھنا شروع ہوئی گیا ہے۔ سموسے، جام شیریں، پھر سموسے۔ سموسے، جام شیریں۔ تے چٹنی بھی آئی گئی ہے۔ جام شیریں کی تکی۔ جام شیریں کی تکی تے عرفان صاحب ماشاءاللہ ایک دفعہ پھنڈی گئے اج۔ بس ہن کیڑے تے نہیں، پھنڈی گئے۔ پھنڈی گئے۔ کیاں کہ اصلی دیہاڑی تساں ماشاءاللہ اج دی کنک بھی کپی آ، جس وجہ تو بڑا سوہنا سے مسئلہ ہے۔ گھروں کو پینے دا ساری مدد کرو۔ بالکل۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہے اتنی شدید اب تو، ہے اتنی شدید اب تو تمنا مدینہ، ہر سانس سے آتی ہے صدائے مدینہ، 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 مدینہ۔ آقا میرے آقا، مجھے طیبہ میں بلا لو۔ آقا میرے آقا، مجھے طیبہ میں بلا لو۔ سونے نہیں دیتی ہے، سونے نہیں دیتی ہے تمنا مدینہ، ہر سانس سے آتی ہے صدائے مدینہ۔ در نبی پر پڑا رہوں گا، پڑے ہی رہنے سے کام ہوگا۔ کبھی تو قسمت۔ اچھا جی، ماشاءاللہ ملک صاحب افطاری وغیرہ جی بڑی تگڑی کرائی ہے، تو اس تو بعد کھانے نا ارینج کرنے۔ تے ایک منٹ، چوہاں پر تکاں کیا کیا ارینج کیتا ہے؟ ملک عثمان صاحب نے۔ نہ، نہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، چاول۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زبردست۔ باقی ہن اے ہے کہ کھانا وغیرہ کھائی، پھر بعد ہی سنا کے گپ شپ کر۔ کھلے گی میری، کبھی تو میرا سلام ہوگا در نبی۔ ماڑے بھینو تے ماڑے بھراؤ، کھانا شانا کھائی رہے ہیں، تو ہن آہستہ آہستہ گھرے نا سفر ہوسی ہے۔ بستے اپنے تیاریاں ہونیاں پیاں۔ لا لا، ملک صاحب، تھینک یو سو مچ، بہت بہت زیادہ تساں تکلف کیتا ہے، پھر بھی چلو۔ راجہ صاحب۔ راجہ صاحب، تھینک یو سو مچ۔ ملک صاحب آنے راجے ہوراں نا تھینک یو کرو۔ ایہہ کیہڑی گل ہوئی؟ زبان نہ کرو۔ او، اے آنے جی میں افطاری کراساں، اوہدا بڑا داغ ہے۔ اللہ، اللہ، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ تھینک یو، تھینک یو، تھینک یو سو مچ۔ کس طرح ادھر کرو؟ ٹھیک ہے سرکار۔ روٹی اپنی کھانے ہو یا ملکہ نال کھانے ہو؟ ملکہ نال کھانے ہیں۔ پکی گل ہے۔ دوستی ہے نا، کوئی ایویں تے نہیں، تساں نی صدر ہونی تے نہیں۔ دوستی نہیں تے سوٹا وچ دوستی تروڑی کرنے ہوئی ضرور سی نا۔ او لوٹے پچھا دے۔ چلو۔ کونی، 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 کونی۔ نکنے گھر آلی سائیڈ، ویڈیو اینڈ کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ملساں آں۔ اس ویلے جی اپنے تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھیا ہے۔ فی امان اللہ۔